سلام ولا تشتوري واشة. طبعا هذه البلوشية الشهرية، البلوشي يوكم لغات متعددة. بعدين بعقب على كلام بعض الناس اللي يقول احنا ما نزوج بلوش ولا نناسب بلوش، لا نعطي اولادنا وبناتنا بلوش. حواش ابوي بلوش عز وفخر. قالت بلوشي قلت انا عز وفخر. قالت بلوشي قلت انا كلمة تعني الملوك. لو كنتوا تعرفونها ما قلتوا عنا من نكون. انا بلوشي وانا كلي مفتخر، وانا بلوشي وانا اقولها كلي فخر. روحوا موتوا من القهر، عقوا نفسكم في البحر، لا لي خاتم بصبعك ولا عشانك بنتحر. هي عقل ما فيكم. البلوش ابوي لهم حضارة، لهم تاريخ، ما شاء الله. بلوش خرمه ماشي تهموني ما شاء الله، خرمن فاشي بوتوني ما شاء الله نارمه. هاي وسمعوا انا بهديكم تو، صبروا شوية. اوين احنا ما نحسب بلوش ولا نزوج بلوش. اغانيهم تسدكم بس. روح البلوش. هدا.